ناکو شمبے لوگ مرد کرے ہمشی تو وسرت کے کلندرے کا مکتے۔ بلے گاڑی ہمشی من یلا بیما، گاڑی ہمشی جندی۔ او اروچیا، ہمے ٹھگا گونا شے ادا بجا۔ روپی تو کاری میں کر مصیبتاں۔ گونڈلی نشتہ برے حالے کرا۔ بچے او گونڈل۔ بچے یہ تئی پہ ہمیں دے۔ تو برو، بگو دا پس والا اتکا مار تو پسی ڈگیا کتا شتگے۔ بگو مردکا اتکا پہ زر لوٹی برو پہ۔ او، برو بگو دیر مکن جلدی کن بیا۔ او، بیما گاڑیاں چا، سے سے چار چار گاڑی اشتاتا لوگ دپا۔ باگین و بنگلائین و بورین و ورگین و سرگین۔ انکہ شوم شمبے تو تی پس مفتا دا۔ ما باز نلوٹا بلے ہمیں پس زرنا بیارن چنت میں۔ آو دم روگن سرا کتا ایرے کتا۔ اے چطوری مردماں؟ ابا۔ ہاں۔ پاگو والا تو پریت کسے لوٹی۔ کجے؟ تو سوچی شے گنوکی تو برو لوگ پشتا لیب کم چو برو۔ برو، برو تو۔ او، ای ہمیں پسی اتکا کلام جا، ای کیا من لوگ آورتا ای۔ شنی مک چکو چے زر بیارم بدیا، ای نی نرو مصیبتی کو تپرا۔ پی بیمش دیر کو وا۔ شی کدین شتے کویں گوشو۔ ما ہو دیگر لوگ شت نکنی، دیگر مردم لوگ ہم ببتری شر نہیں، ایک میں پانا تے پچکا۔ نی بلے مردم مجبوری و برو، ما دے اشتیا و دھمبو۔ ادا مردمی و لازم دا مردمی ظاہر و بی بی نہ لوگن دپا۔ یہ مردم گونڈو ما راہ دا، پدا شو گار بی بری پدا ٹپیاں گو۔ رہیں بری حالا نگری۔ ای گوشم چطور بکنم؟ بلی ہمود چہندہ میں مودا اشتاتا گاڑی کر رہا مودا۔ ما اودا شاید نقشی ندی، من کہ رو زر نہیں، بلے ہمود اشتاتا رو لوگ ہو نہیں۔ ما نشتگم وزن ہوتی کا شمبو۔ ناکو شمبے تو ہمشی روگا مت کر لوگا، تو اللہ میارے۔ اے بچا دیکھی، شمبے جان تو کسانے، تو جوانے، تو رشکاں چا۔ ماشاءاللہ ما شوق تو انگا تی دل کرور دور داتا کہ ما پیراں۔ تو پیر نئے۔ اے چکاں، او چکاں۔ ناکو شمبے، ناکو شمبے، ڈنا اشتاتا صبح گینی شما سدانے درنیا ڈنا۔ شما پسکی زورتن، پسک زر کن گرگا ماتکگاں۔ او، ای لوگ پرو دایا دتکو بیستے برتا بیما، ادا زر نیم یلا۔ او تو لپوزہ چگوات دیائنے۔ ادا او کس ظاہر نی۔ مجا یہ ہمدا پیدا گی۔ پیدا گی ہمدا کلام آگے۔ بچہ مشت آگنوکی بلے آ شچ دوسری۔ یہ شریں گلاس میں کونڈا نہ لگ گئے، میں کھوٹی جو کپا کتگا، مارے بیمہ کھے بڈ سر کا علاج کا۔ میں معلوم تھا اتکا میں شمی جنینی، وطن تندرشی میں سرا۔ نلوٹی شمبو دار، برو تو ٹانگا کی پروشی تر کھے بڈ سر کا۔ شمبو، مرچی تو چرا، کیا پدا مرو، پا مرد کا، در کا ترا در نام زیرے ٹال برے تر سٹ گڈ کنا۔ نی چو مبی میں لوگ تک بپترا شر نہیں، در کا ترا ڈنا۔ نی تو حد چما دیم روگ آئے۔ بچے تو کجائے لوگا دھرنیا ہے۔ شمبے چونے؟ جوٹے، ٹھٹے، بنے، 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 بنے۔ نشتگاں۔ بنے، تو چونے چا بونڈے کا بنے تو؟ میں وجہ وہ بونڈے کا بن با۔ ہاں۔ من وجہ صبحگی مردم اتکے کپر بنگاتگی افتاتگا۔ اے تو تے ما گلاس شانگ دا؟ بچا ہو، کدان واسطہ اے گلاس من بلگتے۔ بچا تو من چوک کو من تی پیت۔ سرپدے نا؟ آ، آ، ناکو شمبے۔ بچا ہرچی ہما ٹھگ تر گونا اتکے۔ آ شرے مردے نا گو۔ ایشی مشن گئے پروشای من دستے بکپی نا۔ ڈال برسترش پادیں پروشاں۔ نہ جنگ مکن ناکو شمبے، جنگ مکن۔ من وجہ شما پسو زرت شتے۔ شما گو کہ ای زرکاں ما اودا اسلم گنی دکان ایر کناں۔ ما شتگاں اودا، اودا روگن کو چست کتا، روگن کو منی بل بازار پہ گپتا۔ ہاں؟ نی ما اتکاں صبح گلی کاپر بنگاہ اشتا اتکاں تی چکلو را داتا۔ ادا نہ اتکا چکلو، ادا من کرا کس نہ اتکا ناکو۔ ای گلاس تو را دا بیما پر رکتیں گولائی ہم چکا میں پادی نہ پروش۔ اے ہاں؟ من گو پسے ناکو، من پسا جا، من ترا نہ جا، دل نوی ترا بجنانے۔ او، من صبحگنی کوکارا انسان تو آ گپا یلو دے آنی گوستے شتاں۔ بیما ما چرا اتکگاں۔ تو ہمیں زرکا من بدے، من رواں بیما منی پس شانہ یلوا، موسم جمبری ہوری، مرا ہوری گٹکا میں جاگہ دیری۔ ما نی راہ بیتگاں، ہمشی دوشی اتکگاں بے وادا۔ ہاں۔ ما آنگو ٹیوریا بیتگیں، مارا سردیا جتا، آنگو سردیں برپ آنگو تھوڑا معلوم ہے نا نی۔ کوانگو؟ آنگو دیر آ ملکاں۔ ہاں، ترا من گپتگے، ہاں؟ مارا کلگیا پشاں کیا گپتا، انشاءاللہ دو سے روچ صبر دے من تی زراں ترا دیاں، ما بازار رواں، بینک زر کشاں، تی زراں ترا دیاں انشاءاللہ۔ بچہ دو سے روچ منا صبر نبی۔ انی گڑا ناکو زر نی۔ آ گپنی ہفتگ پورویں۔ بچا ما وت رنگ دوستی مردمیاں، غریبی مردم یعنی من کجا برواں؟ ہاں؟ تو برو اسلم ترا وام داں، ما باندا پونشی زراں گراں، ما زراں دیاں ناکو شمبے گڑا ترا دگہ ما چتو بکناں دا۔ بابا ما اودا شتگاں منی سر روگنے کہ لائیں تنی ما چتو منے وس نی دگہ۔ گڑا ہنی دا لوگا زر نی ما کجا چک کجا شمبو زر بیاراں ترا بدیاں۔ دگہ ہمسائے کرا بابا بدل بدل، براتی کرا بدل بدل بی، من زر ہنی شمبو دو سے روچا نی صبر کنے، صبر کن، صبر نہ کنے، زیب تپرا درا ڈنا۔ گڑا تو چو مکان، گڑا چو کنے، ناراضی پیدا کبی۔ منا گوٹ گڑا شے شمبو نہ، گڑا دگہ زر کنی ما کجا چا کجا چہ زر بیارا۔ گڑا من ترا 18,000 کلدار واسطے، 20,000 کلدار واسطے گڈ نہ کنا، تو اچھی گپ جنے۔ زر نی دا، نندے بنے، نندے درا۔ یہ؟ ترا کشا۔ سیٹھ میرے ترگا۔ او ناکو شمبے۔ ما پدا کایا، پدا کایا۔ بچا، بچا، انگو بیا۔ ما پدا کایا، پدا کایا۔ گوشا ادا بیا۔ انا، ترا من گومتی دشمنی یا؟ چیا ناکو؟ چطور انا؟ ہاں۔ بابا، آئی روچی تو یکی کشن کت کو آورتا، کسے زحمت کن۔ ہاں۔ یکی تو آورتا وجہ منی سیٹی پسی زیری۔ آؤ۔ آ کتی مسئلہ چی گوما؟ سیٹھ شے پاس شے درتنا۔ پاس شے درتنا، منی دیم مردم بیمہ تو زرا دا تر ناکو ٹائی گوں۔ دیانے دو سے روچا زر نہ دے۔ بابا۔ زر دا اصل میں گنی دکان ہے۔ گنی دکان ہے، بیمہ ما شتنا تا۔ زر نہیں۔ درا، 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 درا۔ منا جتا، عزت کتا، مشورہ بخشا۔ مشورہ معاف نہ کنا۔ مشورہ حد عدالت برے ہوں مردمہ۔ شما اے یلو دے شام کو مار کی۔ شما غریبی مردمہ دلے بیزت کنے۔ بچا ہو بڈی۔ پدا تو ورے تو پولیس نے اچھا بولو۔ شما منے جب عزت کو، ہاں؟ درا، درا۔ گپے کچھ درے۔ مشورہ۔ گپا کا، بلی گپا کا، بکا، گپا۔ مشورہ کجا کو؟ دیما انگو کا۔ ہاں۔ دیما انگو کا۔ انگو کا دیما۔ او مردکا، متر دا حد عدالت برا۔ عدالت بار، ہرچ کنے بکا۔ شما منے جتا، منے بے عزت کتا، کس غریب نہ جا، بے عزت نہ کا۔ شمبو درا، شمبو درا، ما کا دل کی بابا، شمبو درا۔ درا، درا، درا۔ دل کی شمبو درا، درا۔ کشکا دیرا، دیرا، دیرا تو۔ بابا، شمبو دی چارے۔ درا، شمبو درا۔ چارے گپ جا۔ آؤ، بجا چارے گپ جا، بجا۔ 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 بچا، ہاں۔ من غریبی مردمے آں۔ آؤ۔ شری سر دے، دے۔ غریبی نہ تر شمبو تو، تو غریبی بیتے۔ ما تو زر دات تو ہم تو لوگ اتکے من جنگا، متر گرائنا، متر گرائنا۔ یہ تی، یہ تی شری کار من تی لوگ اتکے۔ من غریبی مردمے آں۔ شمبو تو غریبی نہ، تو غریبی نہ تو، تو لوگ اتکے من جنگا۔ درا، درا، بس درا۔ لوگا مت شما، شما کردار مت لوگا۔ مردم تامن من غریبی مردمے آں۔ درا لوگا۔ چا منی چاریں گپاں گوشدار۔ تئی چاریں گپ گوشدار۔ درا شمبو، درا، درا۔ کماشی مردے من۔ کماشی شمبو کم کشی کنا دیرا تو۔ دیرا۔ بابا منی احترام نہ کنے، اللہ شما احترام نہ کن۔ درا شمبو۔ درا، درا۔ درا۔ تپرے، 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 تپرے۔ دیر تپرے۔ باندا رواں من پولیس تھانے، اگر شمارا من برباد نکناں، بیا بتم چپل۔ من شمارا تا حد عدالت ہچ کس نہ کنے تو۔ برو۔ او، ہما پراٹے ہو۔ ابو، من مرتاں، بیمانی منی سکی شپ واب نے۔ کہ منی پہنت بکتا کہ شے دسولی لگا کنا۔ کجا بنندم؟ نبی پہنت نبا نشت لکنا۔ جذبہ کا۔ جندہ یہ مردکارے منی پیش جا بیما۔ شما مود تھانے و چارنگو۔ بلی پولیس والے جنا مود ابو نبی پہنت نبی۔ او مردکا۔ من نشتگم شتی لوگ دپا۔ تو زہم جنگی، در ڈنا کن منی کتی سیلا، یک بچاری۔ بیما تو من چھات، من پیری مرد تو، تو من ہچ احترام نکو۔ او۔ اگر تو بیا اڑ من نشتگم تا۔ او کشم نی پہنات پکتا، یہ برے گوبرت کراسا پلستر رسینا۔ ما اون نزانی چطور کنے، میں سرا اچ ٹیبا کنا بس زمین مصیبت کایا۔ او سیٹھ، اے انگت آسرا وپتا ایں۔ شمبو تو دنیگا ہمدا ئے۔ اوہو۔ گوشت شمبو گوشت۔ کوئی پدا چیزا کا۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واستہ گھنٹی نشانہ بجنے۔